وياڻا ڪٿان تشبيهه ڪا. سڀ کان الڳ سڀ کان جدا ياڻا ڪٿان تشبيهه ڪا. سبحان الله سبحان الله. سڀ کان الڳ سڀ کان جدا. و توکي مٺا ڪلڪ خدا. و سڀ کان الڳ سڀ کان جدا ياڻا ڪٿان تشبيهه ڪا. واه جانڻ واه خوش هوندي آباد. آمين آمين. تنهنجي دعائن ته اڃا هلائي پيو. مشن واري سائين مرشد ڪريم. سبحان الله. و توکي مٺا ڪلڪ خدا سڀ کان الڳ سڀ کان جدا ياڻا ڪٿان تشبيهه ڪا. واه دا واه واه سائين واه. و چاسون چکڻ ماکيون مکڻ. الله الله. مصريون سڄڻ شيرين پر ماکيون مکڻ. مصريون سڄڻ. سبحان الله. صلات منهنجي محبوب. سبحان الله اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا. ها پاڙي آستي ڀڄاڻڻ کو مصرو مصرو نه وسري وڃيس. سبحان الله. ڌوڙ ڌڪا ڪيون ٿو اچي هن وقت. وتاسون چکڻ ماکيون مکڻ. پنهنجي منهن مجيب جي پيرن ۾ پرينء جي پئي روز پوان. وک وک تي واهه جا چميو قدم چمان ٿاني ڪٿيان طالب مولا تن سان. سبحان الله سبحان الله. هيٺ چئي ٿو اسان جهڙو آ سائين پر جتيء جي تعريف ڏس ڪهڙو ٿو ڪري. پر هاء هاء منهنجون قسمتون. پر جيڪر جتي ٿيان. پل پل وجهن پير ۾ ته ڀاڪر وجهي بيهان. جوڙين سدا چاهه مان بي حد بار کڻان. پيارا پري پير ته پري ٿيا پر مٽي مر چمان. پئي پيراندي هجان ته به سدائين سونهان. طالب مولا ته دلئون ڏهاڙي ڏسان. ادا پگهر پئي پيان عمر ڏيان جي بوت. سبحان الله سبحان الله واه سائين طالب مولا سائين واه سبحان الله الله جون رحمتون مخدوم سائين جو. پوء چاسون چکڻ ماکيون مکڻ. الله الله. مصريون سڄڻ شيرين پر ماکيون مکڻ چاسون چکڻ. مصريون سڄڻ شيرين پر. وت جلوا ون جا مزا سائين تو جلوا. سبحان الله. ون جا مزا و سڀ کان الڳ سڀ کان جدا يانا ڪٿان تشبيهه ڪا. واه جو ٻڌائي ڪافي سائين واه جو ٻڌائي گرما گرم ڪري ڇڏي. محبوب جنهن کوهه ۾ پڪ وڌي مٺو ٿي ويو. ها سائين تڏهن سچ. وت جلوا جا مزا سائين تو جلوا ول جا مزا او سڀ کان الڳ سڀ کان جدا يارا ڪٿان تشبيهه ڪا. سڀ کان الڳ سڀ کان جدا يارا ڪٿان تشبيهه ڪا. سڀ کان الڳ سڀ کان جدا. و توکي مٺا ڪلڪو خدا. و سڀ کان الڳ سڀ کان جدا يارا ڪٿان تشبيهه ڪا. چئي ٿو عاشق ٿو منهنجا سائين تون جي آئين ته منهنجو اڱڻ گلزار ٿي ويو. هاء هاء اڱڻ اجرا ٿي ويا. سبحان الله. اي دلربا تنهنجي اچڻ واسي ڇڏيو سارو اڱڻ اي دلربا تنهنجي اچڻ. حق حق. پر جتي ٿيان جيڪر پنهنجي منهن بمجيب جي ڪري پيار پيرن سان ڀريو وجهان ڀاڪر پئي هجانس پير ۾ سڌان سدا منجهه سفر طالب مولا طلب جي هي خاصي آهي خبر نڌر به ٿيا صدر پنهنجي لالڻ وٽ لتاڙجان. الله آمين. پر پنهنجي منهن به مجيب نه او جيڪر جتي ڪن. پيرن کي نه پڄڻ ڏيان، ڏيان خراشون خارن، قدمن کي قرب مان، ڏيان ڀريون ڀاڪرن، مٽيء هڻان پير ٻئي، ڀلي مون ۾ محب وجهن، ته به منهنجو منهن مٿي ٿئي، اچو الاهي ته اگهن، طالب مولا ائين ٿئي ته قسمتون کلن. ڀلي ڏيهه ڏسن پنهنجي لالڻ وٽ لتاڙجن. و پر جيڪر آئون ٿي پوان اڌ جتي جاني يار پير نه ڏيکاريان پرينء جا ڪوڙي ڏيان قرار مٺين تي مٺين جي ڪريان وارو وار سيباڻيان سڀئي پرين وڻان هر ڪنهن وار چڀڻا اهڙي چاهه مان جو ڪري نه پاڻان ڌار او ماڻي مون کي ئي فقط نه ٻيلي ڪري نهار لاهي کڻي ڦٽو ڪري ته به سڌي ڪن سردار طالب مولا ائين ٿئي ته ڪرم وڏا ڪردار سهان پيو صد بار لتو لالڻ يار. واه سائين واه واه جو اهي ٻڌائي پراڻا بيت سائين. اي دلربا تنهنجي اچڻ واسي ڇڏيو سارو اڱڻ اي دلربا تنهنجي اچڻ واسي ڇڏيو سارو اڱڻ. و تنهنجي نه جت ۽ عطا سائين تنهنجي نه جت ۽ عطا و سڀ کان الڳ سڀ کان جدا آيان ڪٿان تشبيهه ڪا. سڀ کان الڳ سڀ کان جدا آڻيان ڪٿان تشبيهه ڪا. پٿر جي اٺي جي هير جو تاثير به اڪسير و ٿر جي اٺي جي هير جو. هاء هاء واه واه. مڇر کائيندا هئاسون ته ڏکڻي کي سڏيندا هئا نه. اها ٿر جي هوا آهي. ٿڌي هوا ٿر جي. پر جتي جانيء جي ٿيان. هيء لاکيڙي ٿم لوڙ طالب مولا طلب ۾ تنهن دل ڪئي توڙ. او بڻي ٿي وجود کي پيارن جي پتوڙ. ڪٿي چل ولن چوڙ ڪٿي پائڻ پرينء جو. پر وڪجي ته قيمت ڪا نه ڪا. جتيء جي ڪهڙي قيمت آهي؟ پر وڪجي ته قيمت ڪا نه ڪا. هلڪي مٿي هٽ، او پوي پرينء جي پير ۾ ته جهڪن تاج مگهٽ. سبحان الله سبحان الله. پرينء جي پير ۾ پئي وڏن تاجن وارا تاجدار پڳدار پيرن تي ڪري ٿا. سڀ چمن ٿا جتيون. قدمن ۾ پئي ته ڪروڙن کان مهانگي ٿي وڃي. وڪجي ته قيمت ڪا نه ڪا. ادا هلڪي مٿي هٽ. او پوي پرينء جي پير ۾ ته جهڪن تاج مگهٽ. جتي جانيء جي ٿيان. ته ڪي به نه منهنجا مٽ، مون تي مدامي هجي سرن سندي سٽ، سوين صدقي ٿي وڃن او ڄام وڏا ۽ ڄٽ، طالب مولا وانگيان ڪي ڀان ۽ ڀٽ. ڪي وڏا ماڻهو ڪي ته پنندڙ. هئي هئي مرشد جتي لاهي ته هيئن ڀڄڻ ڏي ڪيئن ته هو چوي مان کڻان هو چوي مان کڻان. سوين صدقي ٿي وڃن ڄام وڏا ۽ ڄٽ. ڪو طالب مولا وانگر ڪئين ڀان ۽ ڀٽ. هو تت لتاڙي تاب مان ڇاهي ڇپر کٽ. ڪٿ ڪرڳيون ڇٽ ڪٿ پيزار پرين جا. سبحان الله سبحان الله. پر بلڪل بازارين ۾ جتيون ڍيرا ڍير. پيسن سان پيون ملن ۽ ٿئي ڪانه نبير. موتين وٽ هن مهانگيون، اڻ پڻ سستيون جڙن سوير. طالب مولا طلبون هيئن ٿيون چون هير، ته جنهن ۾ جانيء پير آب جتي اها. سبحان الله هاء هاء هاء. پٿر تي اٺي جي هير جو تاثير به اڪسير آ. ٿر تي اٺي جي هير جو تاثير به اڪسير آ. پر تنهنجي زلفن جي هوا سائين تنهنجي زلفن جي هوا او سڀ کان الڳ سڀ کان جدا ياڻا ڪٿان تشبيهه ڪا. سڀ کان الڳ سڀ کان جدا ياڻا ڪٿان تشبيهه ڪا. اها حاذق حڪيمن جي دوا، پيرن فقيرن جي دعا. حاذق حڪيمن جي دوا. پر سونيون جتيون به پير ۾. ادا آڻو وجهن امير، لچ لانبڙ لوٺيا ۽ پائن پير فقير، اهي جتون اصل کان حيثيت ۾ حقير، پائي پرين جا پير ۾ سائي بي نظير، طالب مولا هن لاء کان نڪرن اکيان نير، ته ڪجي ڪا تدبير ته جتي جانيء جي ٿيان. الله آمين الله آمين. شاهه جي جتي جو بيان ڪيائين. پر جتيون ته شاهن جون ٿيون موتين ۾ مڙجن، ڪانهي ڳالهه سون جي، پر هو ٿيون لک لهن، البت ٿيندو هيئن آهي ته تخت تي به چڙهن. البت ٿيندو ائين آهي ته تخت تي به چڙهن ته به پون اهي ئي پير ۾ نه مٿي تي رکجن. سي به ته ڪنهن جاء تي ٿيون لاهڻيون پون، جي سر جهڪن تن ته به دليون ڪي نه جهڪن. طالب مولا طلب مان تا نقطا نهارجن ته تن کي موت ملن جيڪي پون پرينء جي پير ۾. هاء هاء پرينء جي پير واريون اکين تي رکبيون سر تي کڻبيون سهڻا. هاء هاء واه سائين واه واه طالب مولا سهڻا واه. پر جتيء سندي جوڙ کي ڪنگيون ڪي نه پڄن. اتي ڪئين ڪلاهون اچيو تون جذباتون جهڪن، جن کي آر اتان ٿئي سي سر ئي ڪسو پون، جيڪي اتي جهڪيا تاج به ماڻيا تن، محبوب جڏهن وڃي پڳا مٿانهين مقامن، ڀانئيون ته جتي لاهيون اڃا اهو خيال هين، او ته پن پرلاء ڪن تي ۽ حڪم هي ملين. ته جان به جتي نه لاهجو مت پير اگهاڙا اچن. سبحان الله سبحان ڪاٿي وڃي جتي جي ڳالهه پهچائي آ. پر طالب مولا ڪيئن نه چوان ٿان جتي جان بن جي جتي ٿيان ته ٻيو ڇا کپي کٽا ٻنهي جهانن جو پهتي سان پرين جتي عرش عظيم. سبحان الله سبحان الله واه سائين. حڪيمن جي دوا. پيرن فقيرن جي دوا، حاذق حڪيمن جي دوا. پيرن فقيرن جي دوا، اهو سڀ ٺيڪ پر. واه واه چي ته سڀ ٺيڪ آ. اهو سڀ ٺيڪ پر. تنهنجي صفا سڀ ٺيڪ پر. تنهنجي صفا اهو سڀ کان الڳ سڀ کان جدا آڻان ڪٿان تشبيهه ڪا. اهو مدهوش جي آرزو. ويٺو هجين تون روبرو مدهوش جي آرزو. منهنجا سائين تون روبرو ويٺو هجين. پر ڪٿ جان بجي جتي، ڪٿ آئون غريب، مون ۾ ته آهن مون رڳو وڏا عيب عجيب، آئون گدلو ڪنڙو ڪوجهڙو، هو نرمل پاڻ نجيب، وٽس ڪهڙي منهن وڃان، جو ٿيندس ڪيئن قريب، پر اٿم اهو ئي آسرو. پر اٿم اهو ئي آسرو، و لالڻ آهي لبيب، چڱو ئي چڱايون ڪري حاڪم سائين حبيب. طالب الوا مولا آئون ڪٿي ئي ڪٿي محب مجيب، هو هميشه حبيب آن جتي جوڙ وجهي ٿيان. الله. چئي ٿو ته حبيب آ پر مان رڳو جتيء جو جوڙ ٿيان. وري فيصلو ٿو ڪري طالب مولا. پر ڪيم انصاف امين ٿي، اهو گڻ ئي پئي ڳوليام، ويهي پنهنجي پاڻ جا ڦولا جي ڦوليام، ته سچ پچ صديقي چوي رڳي عيب پسام، ته پنهنجي پر پنهنجي مرم مسي ويس، سڄڻ جن سوچام، اهو طالب مولا پاڻ کان، پوء سوين سوال پڇام، ته جواب هي جڙيام، ته جتي جوڙ وجهي ٿيان. پڇاڙي فيصلو ڪيائين سائين. او مدهوش جي آ آرزو، سائين ويٺو هجي. او مدهوش جي آ آرزو، ويٺو هجي تون روبرو. او پر منهنجي طلب. ائين تون روبرو ويٺو هجين پوء ڏس ڇا آهي. و منهنجي طلب، منهنجي دعا، منهنجي طلب، منهنجي دعا، و سڀ کان الڳ، سڀ کان جدا، اڄ اکيون ڇڏيو چمڻ، مان يار جو ديدار ڪيان، اڄ اکيون ڇڏيو چمڻ، مان يار جو ديدار ڪيان، و يار جو. ديدار ڪيا هي يار جو ديدار ڪيا سردار جو ديدار ڪيا اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ مان يار جو ديدار ڪيا اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ. سبحان الله سبحان الله واه سائين واه واه جانڙ فقير واه اڄ جواني وارا جوش ڏيکاريا اٿس سائين. گهڻو انهن کي به فقيرن کي فقيري ڳالهيون به ٻڌائيندو آهيان پوء جيڪو حال آهي اتي ته سائين پوء ڀيڄ ڀيڄ جا نعرا هڻندا آهن هاڻي ته.